با سلام با یکی شما بینندگان عزیز، نوید بومدادی تقدیم از رادیو زودی. امروز هفتم فوریه و در پراگ همین حالا ساعت 7 است. همه شما عزیزان را به روز جمعه سعید شد باش میگویم و برایتان کامیابی را تمنا دارم. حالا از خبرها برایتان میگویم. کمیته حالتهای اضطراری خبر داد که در سال 2019 در قلمرو تاجیکستان 680 حالت فوق‌العاده به قید گرفته شد. از این شماره در 46 حادثه به خودجگی مردم ضرری مادی و معنوی رسیده است. مقامات کمیته این رقم را روز گذشته در نشست خبری به زبان آوردند. طبق اطلاع رسمی در نتیجه آفت‌های طبیعی 22 ساکن به هلاکت رسیده. با فرمان حکومت به همه عائله هلاک شده ها کمکی یک باره به مبلغ 22,000 سومانی جدا کرده شده است. در نشست همچنین گفته شد که در پی رعایت نکردیدن معیارهای بخطری هنگام آبازی در سال گذشته در رودخانه ها و کوههای تاجیکستان 141 نفر غرق گردیدند. 51 نفر را هنگام غرق شدن توانستند که نجات بدهند. وزارت عدلیه تاجیکستان میگوید به قانون خدمت حربی تغییرات پیشنهاد شده است که بر اساس آن مهلت خدمت حربی در کشور از 2 به 1.5 سال کم کرده می شود. به گفته وزارت این پیشنهاد به دستگاه اجرایی پرزیدنت ارسال شده است ولی حالا با همه نهادها موافقه نکردند. عبدالمنان خالقزاده معاون اول وزیر عدلیه از این نشست خبری امروز گفت هدف از کم کردن مهلت خدمت حربی هرچی خوبتر جلب کردن جوانان به ارتش و از بین بردن ابله می باشد. اما معاون اول وزیر عدلیه افزود در تغییرات به قانون خدمت آلترناتیوی پیش بینی نشده است، هرچند در این باره بحث‌ها زیاد است. عبدالمنان خالقزاده گفت شاید در آینده تاجیکستان تجربه خدمت آلترناتیوی را بررسی کند. با این همه مظفر اشوریان وزیر عدلیه تاجیکستان میگوید کم کردن مهلت خدمت حالا به همه نهادها موافقه نشده است و طرح نهایی نیست. وزارت معینت و موجودیت تاجیکستان شماره فعلی موجودان کاری تاجیک در روسیه را حدود 600,000 حساب کرده است که بیش از 70,000شان زنان می باشند. در این باره دیروز مسئولان این وزارت در نشست خبری صحبت کردند. وزارت میگوید در یک سال گذشته با دخالت نمایندگی آنها در روسیه بیش از 20 میلیون روبل روسی مزد معینت پرداخت نشده موجودان کاری تاجیک از طرف کارفرمایان برگردانیده شد. 34 قرار دادگاه‌های روسیه در نسبت مجرمان بیکار گردید. این چنین با مساعدت نمایندگی حدود 13,000 نفر از شهروندان تاجیکستان با جای کاری دائمی در روسیه تامین شده است. به اطلاع وزارت حالا 270,000 مهاجر از تاجیکستان از حق ورود به روسیه محروم شدند. ضمناً بینندگان عزیز درباره نظر این وزارت راجع به عفو وعدگی مهاجران اخراج شده از روسیه در دوام روز برایتان معلومات میدیم. از این خاطر برنامه‌های ما را پیگیری کنید. بیمارستان مرکزی ووهان در چین اعلام کرد که لی ونلیانگ طبیب چینی که برای اولین بار درباره نشانه‌های پنهان شدن ویروس کرونا هشدار داده بود بر اثر مبتلا شدن به این ویروس جان خود را از دست داده است. با گزارش خبرگزاری اسوسییتد پرس صبح دیروز گزارش‌های متناقضی در مورد مرگ این طبیب 34 ساله چینی نشر شده بود و بیمارستان مرکزی ووهان هم اعلام کرده بود که حالا وضع او وزنین است. اما نیمه شب گذشته این بیمارستان خبر داد که لی ونلیانگ جان باخته است. خبرگزاری ریترز میگوید تا روز پنجشنبه شماره قربانیان ویروس کرونا در چین به 636 تن رسیده. تعداد مبتلایان به این ویروس زیاده از 28,000 تن اعلام شده است. 2 نفر یکی در هنگ کنگ و دیگری در فیلیپین از این ویروس به هلاکت رسیدند. در تاجیکستان نیز نزدیک 700 نفر زیر معاینه طبیبان قرار دارند. تا حال یگان مورد گرفتار شدن به ویروس نو در کشور ثبت نگردیده است. یک مقام رسمی امریکا روز 6 فوریه گفت جنگجویان وابسته به طالبان یک شهروند این کشور را در افغانستان ربودند. به قول او مارک فریدریک 57 ساله از ایالت ایلینویس را جنگجویان شبکه حقانی ربودند. این شبکه تروریستی در ولایت خوست قرارگاه دارد. حالا معلوم نیست که مارک فریدریک در افغانستان چیکار میکرد و او را دقیقاً در کجا ربودند. مجله نیوزویک که اولین شده خبران نشر کرد گفته است شهروند امریکا را هفته گذشته
дар вилояти Хустра буданд. ӯ дар минтақаҳои ҷангзада ба ҳайси корманди қарордодӣ кор мекардааст. FBI ва ё идораи федералии таҳқиқоти амрико ки як бахши махсуси раҳоии гаравгононро дорад ба таҳқиқи қазия шурӯъ кардааст. бозам бармегардем ба хабарҳои Тоҷикистон. мақомот дар Хатлон мегӯянд ки соли гузашта танҳо аз ин вилоят ба хориҷ аз кишвар 544 тонна ва 700 килограмм шираи камол содирот шудааст. Зафар Маҳмадалиев, сардори идораи гумруки вилояти Хатлон, рӯзи 6 феврал зимни нишасти хабарӣ гуфт, ин миқдор шираи камол тариқи гузаргоҳи Панҷи Поён ба Афғонистон ва аз он ҷо ба Ҳиндустон интиқол ёфтааст. ӯ афзуд ки содироти шираи камол аз Душанбе тариқи ҳавопаймо сурат мегирад, вале танҳо омори содироти ин гиёҳи нодир аз Хатлонро дар ихтиёр дорад. аз чанд сол ба ин тараф ҷамъоварии шираи камол, ин гиёҳи нодир ки дар доманакоҳои Хатлон мерӯяд, идома дорад ва ба хориҷ содирот мешавад. ҷамъоварӣ ва тиҷорати шираи камол дар ихтиёри ширкати Фароз қарор дорад. ин ширкат ба наздикони раиси ҷумҳурии Тоҷикистон марбут аст ки арсаҳои дигари сердаромади иқтисодии кишварро дар ихтиёр дорад. Фароз чанде пеш эълон кард ки фаъолияти худро қатъ мекунад, вале пажӯҳишон нишон доданд ки ин ширкат ҳамоно ба фаъолияти худ идома медиҳад. кормандони интизомӣ дар Душанбе 3 нафарро барои хариду фурӯши ғайриқонунии сангҳои қиматбаҳои табиӣ боздошт карданд. бино ба маълумоти Вазорати корҳои дохилӣ, боздоштшудаҳо сокинони ноҳияи Ванҷ ва шаҳри Хоруғи вилояти Мухтори Кӯҳистони Бадахшон буданд. аз онҳо ки ба интиқол ва хариду фурӯши сангҳои қиматбаҳо сару кор доштанд, 53 адад сангҳои қиматбаҳои табиӣ дарёфт ва мусодира карда шуд. сангҳои гирифташуда ёқути сурх буда вазнашон беш аз 47 граммро ташкил медиҳад. аз рӯи ҳодисаи мазкур тафтишот идома дорад. ва бинандагони азиз, чун ҳамеша дар поёни суҳбат ман барои шумо аз қурби асъори хориҷӣ барои имрӯз маълумот медиҳам ки аз тарафи Бонки Миллӣ ин гуна таъин шудааст. ба ин тартиб $1 9 сомониву 69 дирам арзиш дорад, €1 10 сомониву 66 дирам қимат дорад. қурби рубли русӣ дар қиёс ба дирӯз поинтар омадааст. барои имрӯз 1000 рубли русӣ 153 сомониву 20 дирам муқаррар шудааст. бо сипос аз якояки шумо дӯстони азиз ки дар ин субҳи барвақт моро ҳамроҳӣ кардед ва аз хабарҳои тозаи Тоҷикистону ҷаҳон огаҳ шудед. ва фаромӯш накунед ки дар давоми рӯз бозам ман бо ҷамъи ҳамкоронам шуморо дар барномаи хабарӣ мунтазир мешавам бо гузоришҳо аз Тоҷикистон ва ҷаҳон. агар то он дам шумо ҳар хабар, назар ва ё видео ё акси ҷолибӣ доштед, лутфан дар ихтиёри радиои Озодӣ бигзоред. рӯзатон бобарор бошад ва бозам рӯзи ҷумъаи саидро барои шумо табрик мегӯям.